والله مشكلة، كل يوم ناقلينا من مكان لمكان ابعد. اي والله، والمشكلة احنا الدارسين والمتعلمين واللي عندنا شهادات من كذا دولة ينوقلون فينا من مكان لمكان، كنا احنا حطب دام. والمشكلة بهالزمن ان الاغبياء هم اللي مرتاحين. اي والله يا اخوي، بعدين تعال قول لي ايش هالمكان هذا اللي ناقلينا فيه؟ كراسي مكسرة، وساخة، غبار، ذبان، لا وريحه معفنه خايسة ما تنطاق. وش فيك طالع عند كذي؟ سلامتك سلامتك. ايش قصدك؟ ترى الكبر شين، الكبر شين. يا ادري الكبر شين، بس الريحة يا اخوي جاية من صوبك. لا خلنا راي واثق، انا راي واثق. اذا لا مني ولا منك اكيد من المكان. اذا من المكان نقدر نداوم هني. والله يا اخوي ما ادري، بس اذا هذه اولها فراح ينعاف تاريخك. تعال بغيت اقول لك. ليش جايبهم هني؟ شلون دشوا هني؟ عجيبة. شلون دشوا هالمكان من دون اذني؟ انا اعلمهم، انا اعلمهم. جاهد هاي. نعم. شو مدخلكم هالمكان؟ الصاير شنو؟ وكان من قرب اوانه. عسى ما شاء الا الشر بعينه وعلمه. خير. انتم شو مدخلكم هني؟ صاير. شو مدخلك هني؟ يا حبيبي ما تجاوبني انت، شو مدخلك هني؟ دشينا هني. شو مدخلكم هني؟ يا طيب. شلون دشيتوا من دون اذن مني؟ يا الحبيب. شلون دشيت من دون اذن مني؟ شلون دشيتوا من دون اذن مني؟ هو عطى مجال. شلون دشيتوا من دون اذن مني؟ بس اعطوني كلمة السر. كلمة السر؟ اعطوني كلمة السر. انت متأكد احنا منقولين هني؟ ايه متأكد. اعطوني كلمة السر. ايش هي كلمة السر هذه؟ انت اعطوني كلمة السر ولا شلون؟ طيب لحظة يا ابن الحلال، لحظة شوي. خذ بس اسلحك. وشلون قول اي شيء، اي شيء. اعطوني كلمة السر. قول يا الغبي افضل من ذكي. الغبي افضل من ذكي. اعطوني كلمة السر. الغبي افضل من الذكي. ما اسمع. الغبي افضل من الذكي. الغبي افضل من الذكي. تمام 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 يا عسكري. عسكري؟ منو؟ تقصدنا احنا؟ انتم ايش جايبكم هني؟ عفوا اخوي، انت المسؤول هني. انا المسؤول؟ انا مسؤول. انا امر الحراسة هني. انا الوحيد اللي يحرس هالمكان. بس انتم ما قلتوا لي انتم ايش جايبكم هني؟ تعال تعال، هذا طلع مسؤولنا. اي والله مسؤولنا. ويا اخوي شكله مو طبيعي. ايش تبينا نسوي؟ احنا بمكان بعيد وبروحنا معاه. والله ما ادري بصراحة، احنا على الله وثم هالوظيفه. الظاهر انكم ما تفهمون عربي. انت تفهم عربي؟ بلى افهم. دام انك تفهم ليش ما ترد؟ انتم ايش جايبكم هني؟ ايش جايبكم هني؟ انت عن اللقافه. انتم ايش جايبكم هني؟ الكتاب. ايش جايبكم هني؟ ايش جايبكم هني؟ جاوبني، انتم ايش جايبكم هني؟ الكتاب عندي. ما تجاوب، ما ترضى. هاي كتاب من الادارة. من الادارة؟ ومن المدير؟ من المدير. اهلا وسهلا. ايه هذا شكل الصج من الادارة. يا هلا يا مرحبا، يا هلا، هلا بالطيب، هلا بالغالي، هلا بربع المدير، هلا بربع الإدارة، هلا بالريحة كلها، هلا هلا بالغالي يا حبايبي يا غالي. شوف شنو؟ الكاميرا الخفية. اطلع الكاميرا. الكاميرا الخفية، الله يقطع ابليسك يا معود، خرطت عظمنا بالسجن. والله شيء غريب. ظريف مو؟ ظريف يا ايضا ظريف. يقول الكاميرا خفية. ها؟ ها شوف. ما قلتوا لي طال عمرك ايش تشربون؟ كابتشينو. كبت. جيب لي شاي كشري لو سمحت. شاي كشري؟ اي نعم. حاضرين حبيبي. من عيني هذه قبل هذه حبيبي. بس سامحوني. لا عادي عادي. سامحوني. مسموح يا ابن الحلال، مسموح. مسموح. ترى اللي ما يعرفك ما يتمك طال عمرك. لا لا لا، انت خليت فيها يتمك والله. تعرفون بعد لازم نتغشمر وياكم شويه. كاميرا خفيه. ها؟ حياك الله. الله شيء غريب. الا ما قلتوا لي طال عمرك انتم شنو موضوعكم؟ موضوعنا انا وصاحبي قرار عندكم هني. انقلوكم هني؟ اي قالوا هني. بهالمكان؟ بهالمكان. انقلوكم بجهنم، حتى انقلوكم بجهنم. ويقول لي كيف شاي كشري، كشري اللي يكشر راسك عن جسمك. ايش فيه؟ سالفته هذا؟ والله ما ادري. انت تعال. انا؟ انت تعال. هاي تفضل. ها هذا رقمك الوظيفي. هذا. يلا هناك هناك هناك، ويلا انت تعال هني، تعال. ان شاء الله. تعال اقول لك. جايك. زين سرعتك. هذا رقمك الوظيفي. هذا التاريخ. عيل وين رقمك الوظيفي؟ هذا رقم الوظيفي. يلا هناك، يلا ورا ورا ورا. تمشيني انت، والله انك بايع عمرك وياي هني، صدق انك متهور. انا متهور؟ صاحبي متهور. ولا يكون انت احسن منا بعد، هم انت متهور وبايع عمرك. كشري. ها؟ وانتم شو مأخركم عن مباشرة عملكم؟ اي يا حبيبي، يا طيب. دوامكم بادي من 3 ساعات. يا حبيبي فهمك شوي. وينكم فيه؟ وينك فيه؟ يا حبيبي شوف الساعة 3 وانتم توكم جايين؟ يا حبيبي شو البطلة هذه؟ ما ابي اعذار، ما ابي اعذار. العذر الوحيد اللي اقبله هو شهادة وفاتك انت وانت، ومع ذلك ما له داعي. اسعدني حضوركم. واحنا اسعد حبيبي. اسعد يا طيب يا الحبيب، يا الحبيب. الله هلا هلا، شلونك؟ هلا فيك. وينك ما تبين؟ اتصل. الله يسلمك. شنو هذا؟ هلا فيك. شنو هذا؟ شنو؟ ويني؟ شنو وين؟ انت ويني؟ سوى الحين. ها وانت سوى الحين بعد. صدق اقول لك قشمر. سووها الحين يا رجال، اذكر ربك سووها. ايش تسوي؟ التحية العسكرية ماتي. عسكرية. تحية عسكرية. معاقين وفهمنا، لكن لا تشوفون عميان. شو نشوف؟ رتبتي يا العمي، رتبتي. رتبه؟ ها وانت شنو هذه؟ لا رتبه ما تقول له. اي بس يا طيب انا قول يا سيدي. انا يا سيدي. اسكت، اخاف انك جديد على العسكرية وانا ما ادري. ابيك تكون متاكد باني راح اعلمك درس ما تنساه طول حياتك. اي بس يا سيدي احنا ما لنا شغل بالعسكريه، وانا وصاحبي ما استلمنا الوظيفة الا اكثر من شنو يا الغبي؟ اكثر من شنو؟ حتى لو كنت بالعسكريه من سنين وسنين وسنين، هذا ما يشبع لك يا عسكري. هم قال عسكري. خلاص الحين استرح. استرح؟ شو اقصد؟ يعني ريح. احنا معود تتاخر. يلا حياك. عندما تكون في وضع الاستراحة يجب أن يكون جسمك مسترخي تماما، أما في وضع الاستعداد راح تسمعني أقول لك استعد، تصير مثل الخشبة ثابت القنبلة، إذا انفجرت قدامك ما تهزك. مفهوم؟